علی ہو علی علی محبوب دا اور مطلوب دا اور مقصود دا تے جس جنے نو کچھ ہوے نہ مولا علی کا قول ہے ذرا کان کھول کے سنے پر میں لا وجد لہ لا ایمان لہ جن وجد نہیں نصیب دا ایمان شک ہے مر جائے نا جدوں دل اور بندہ حضور دی برگاہ وچ حاضر ہویا ہے سرکار حسنین کریمین نال پیار پہ کردے سن انہیں آخیا میرے پتر بتھیرے نے نو یا یارہ پتر نے انج دا میں کدی پیار نہیں کیتا تو سن چوکھا کر دیو پر میں اندر دل وچ پیار ہوئے تو باہر نکلتا ہے جی اندر پیار ہوئے تو باہر ہاتھ بالخصوص مولوی برا جی کدے اس گل دے نہیں سبحان اللہ کرنی تو پھر سارا چولہے چھڈ دیو پڑھیا پڑھایا سارا پڑھیا پڑھایا کدے چھڈ دیو ہاں اس لیے تو نہیں ہم نے صرف پڑھایا کہ صرف پگڑی باندھی ہے داڑھی نو تیل لانا ہے کنگھے کرنے پڑھیا اس لیے ہے کہ زلف جانا کے قیدی بن جائے پڑھا اس لیے ہے کہ ودوہا کے مخڑے کا تذکرہ ہو پڑھا اس لیے ہے کہ دل ہمارے ہوں عشق محمد عربی کا علی علی ہو علی